او چوندا اکڑو مانو آيو سونے پیرن جي پير دستگير وٽ اکھن کان ٿو هيو مسڪين ۾ سنيو ٽاڪ هيو ۽ مردانه ڪي به نه هيو نا مرد هيو سائن جن وٽ آيو ٽي انتجاو هجن سائن جن جي خدمت ۾ آيو سائين مان عرض کڻي آيو سائين فرما دعا هڪڙي گھرندو سائين بس جيڪا چئي سوچي تا هاڻي مرسي جي دعا گھرايان يا روزي جي دعا گھرايان يا اکين جي دعا گھرايان پيسو مال ڏوڪڙ ٿئي پر مرسي ناهي ته ڪجهه ناهي اکيون ناهن ته انسان ته نور نه ته چهري کڻي پور جي اکيون ملن سنجو ٽاڪ هجا ته مزو ناهي تيسي هڪڙو هڪڙي رات مهلت ڏيو مان سوچا پيو سڀاڻي چوندو سان هاڻي موٽي آيو سوچي پيو ته ڇا گھرا پيران پير جدو هڪڙي دعا گھرندو سان هاڻي اهڙي ڪا دعا گھرا جو هر ئي ڪم اچي سڄي رات ننڊ نه آهي سوچي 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 صبح جو آيو سائين بس هڪڙي دعا گھرو سائين فرما چاهو ڪهڙي سائیں بس ہکڑی دعا گھرو ہنن اکھن سان ماڈن تے نون کے کھیر ملوڑی دے سبحان اللہ سبحان اللہ آ ہایا رہا سبحان اللہ اکھن سان تے سے مر نور ملے نا ماڑی تھے ऐं खीर विलोड़े माना दौलत पैसो खीर पुट मिलण त नून मिलनि न दौलत थिए त माड़ियूं थियनि न अखियूं बि घुरी वियो खीर बि घुरी वियो पुट बि घुरी वियो कुवत मर्दानी बि घुरी वियो हर कम थी विया हिकिड़े ई साल پٹ اڑو کو سوال کجے جو دنیا آخرت جا ہڑئی کم تھی سبحان اللہ چوندا ہیں تا ماں ب کترا مٹھ میں نہیں دا بدھو تو نہ پاکو ب کترا مٹھ میں نہیں دا پر جے ول کھڑی سجی پٹ سبحان اللہ نہیں کترا سبحان اللہ ول جے ہتھ میں اچی ونجے نا تڈا ہے نے 15 ہڑئی کترا مٹھ میں اچی ویندا اللہ جي در تي گھرو سوال ڪيو ته بس هڪڙي شيء گھرو سڀ ڪم ٿي ويندو مالڪ تون راضي ٿي مولا تون راضي ٿي بس رب راضي ٿي ويو نه ته دنيا به ملندي آخرت به ملندي قبر قيامت هر شيء جي نعمتون